ڏينهن به يارهين جو ٿيو، ان غلام جو انتقال پيرن جي پير جي يارهين جي ڏهاڙي ٿيو آهي. واهه اهي عاشق ڀاڳن وارا آهن. او ان عاشقن جي عشق جي خبر ان جي وڃڻ مهل پوندي آ ته محبوبن ڪهڙيون گهڙيون نصيب فرمايون، ڪهڙي جڳهه نصيب فرمائي. او ادا تو اسان جو رهبر ڪامل مرشد جو نظارو ته ڏسو. واهه مرشد عاشق علي شاهه جيلاني. ته مٿي کڻي ڀيڄ دستگير جو نالو. ڪمال آ دنيا حيران آ شان تي دنيا حيران آ. گهر تان ڳوٺ کان وڃي ته او کٽ تي ڪلهو ڄارائي وڃي مديني ۾ پهچي جنت البقيع وارن کي اڳ ۾ مزدوري ٿوني مزار وارن کي مزدوري جدا غسل ڪرڻ وارن کي مزدوري جدا. بابا هي توهان جي مزدوري آ، مان دستگير جو ٻچڙو آهيان، منهنجو نالو پير سيد محمد عاشق علي شاهه جيلاني آ، منهنجو جنازو اچي غسل به چئي طرح ڄارائجو، دفنائجو به چئي طرح. منهنجي محبوب ڏٺو ته هي مزدوري به ڏئي آيو آ، موڪلائي به آيو آ. واهه تنهنجو مرشد محبوبن سان پيار، وري محبوبن جو وري توسان پيار. محبوبن جڏهن منهنجي رهبر مرشد جو وصال، الله اڪبر منهنجي محبوب جي ميلاد جي آخري تاريخ آ، منهنجو مرشد جنت ۾ وڃڻ وارو جڏهن وفات ٿي، ربيع الاول جي آخري تاريخ آ، جڏهن جنت البقيع ۾ آيا، سهڻي دستگير جي مهيني جي پهرين تاريخ آ. هٿن کي مٿي ڪري ڀيڄ دستگير جو نعرو. اڃا هٿن کي مٿي ڪري. تڏهن ته حضرت عزمي فقير شعر چيو منهنجي مرشد جي شان ۾ ڇا ٿو چوي. سبحان الله ٿو ته مان عرض ڪيان. حاجي بقي وڃجو ته هڪڙو قرب ڪيون اچجو. حاجي بقي وڃجو ته هڪڙو قرب ڪيون اچجو. ديسو هوء جي دلبر کي، ديسو هوء جي رهبر کي، هي مون جا نياز ڏنيون اچجو. حاجي بقي هٿ مٿي کڻي ڀيڄ دستگير جو نعرو. اما جيڪي ٿڪيل آهو انهن جو نعرو نه کپي، عاشقن جو نعرو کپي. سيني تي زور لڳائي رڙ ڪري چئو. حاجي بقي وڃجو ته هڪڙو قرب ڪيون اچجو. ممتاز قادري هلنداسين وري. عبدالرحيم قادري ڏاڍا سبحان الله. هي عبدالرحيم فقير ڏسو ته الحمدلله بار بار پيو مديني وڃي، بغداد جون زيارتون ڪري. مرشد ڪرم ڪري ته وري دير آهي ئي ڪونه. ڏاڍا طرف ڪري سبحان الله چئو. عزيز الله سائين به ان جا نينگر به ماشاءالله جڏهن ڏسو ته وري محبوب جي قدمن ۾ بيٺا آهن. ڪرم ٿيندو آهي ته پوء بابا پئسن دولت تي نه آهي. دولت وارا کوڙ پيا آهن. ڪريم جو در جيڪي منهنجا اهو محبت ۽ عشق جنهن جي دل ۾ آهي انهن تي ئي ڪرم ٿيندو آهي. بار بار حاضريون پوء دنيا تي نه آهي. اڙي پوء اهي به ڏٺاسين ويچارا ريڙهي هلائيندڙ به اهي منهنجي محبوب جي قدمن تي محبوب تي درود سلام پيا پڙهن. هٿ مٿي کڻي ڀيڄ دستگير جا منهنجا مولا جيڪو دل واري راڙ ڪري اڄ ان جي به حاضري مديني پاڪ جي لکي ڇڏيان. ڀيڄ دستگير جا هٿن کي مٿي ڪري رڙ ڪري چئو. حاجي بقي وڃجو ته هڪڙو قرب ڪيون اچجو. نيڪ نظر سان ڳولي لهجو، اٿو غني عثمان جي ويجهو. جنت ۾ گهر يار پنهنجي کي، جنت ۾ گهر يار پنهنجي کي، يار ڏنو ادسيون اچجو. حاجي مٿي ڪري ڀيڄ دستگير جو نالو. بابا سڄي ڳالهه عشق جي آ. بيشڪ. ڪرم ٿيندو آ ته دير آهي ئي ڪونه. سبحان الله. قادري ويٺو آ نه جان. هن جي امڙ جو امڙ جي وفات مڪي شريف ۾. سبحان الله. هن جو بابو منهنجي محبوب جي ميلاد جي محفل ۾ رات جو ميلاد ڪيوسي. بس گهنٽو ڏيڍ گذريو ڪونه پرينء جي عشق ۾ روئي روئي منهنجي محبوب سان وڃي مليو. ته ڀيڄ دستگير جو نعرو ڏيو نه. ان کي عشق چئبو آ محبوب سان جنهن جو پيار آ محبوب ان کي ڇڏيندو ڪونهي ڪو. ڏاڍي رڙ ڪري سبحان الله چئو. اڄ تار مان ٻيڙو تريو منهنجا مٺا تنهنجي ڪري. ڳالهه ياد آ او يوسف قادري او پيرن جي پير جو غلام آ ان جو انتقال يارهين جي ڏهاڙي ٿيو. پنهنجي ٻچن کي گهر وارن کي وصيت ڪيائين مان فوت هن تاريخ تي ٿيان منهنجو جنازو اندر ڪمري جي بند ڪري ڇڏجو منهنجي پيرن جي پير جي يارهين بند نه ڪجو. انتقال ٿي ويو ان جو جنازو ڪمري جي اندر رکي پيارا دوستو غسل ڪفن ڄارائي بند ڪري ڪمري ۾ رکي ڇڏيو. پيرن جي پير جي يارهين هلندي رهي دسترخوان وڇايا ويا ننگر هلندو رهيو. هڪڙو اڇي ڏاڙهيء سان نوراني چهري وارو آ اچي دسترخوان تي ويهي چوي ٿو ابا مان ننگر گڏ ڪندم ته محمد يوسف قادريء سان گڏ سائين مهرباني ڪيو اوهان دعوت کائو منهنجي پيرن جي پير جي يارهين آ. نه ابا نه مون کي ان دعوت پاڻ ڏني. مان ماني گڏ کائيندم يارهين گڏ کائيندم ته ان غلام دستگير جي غلام سان گڏ کائيندم. ماڻهو ايندا وڃن يارهين جو ننگر کائيندا وڃن ۽ ويٺو آ. ڪافي دير گذري وئي. هن کي ٻاهر سائيڊ تي وٺي چوندا مهرباني ڪر اسان ڪنهن کي ٻڌايون نه ٿا. ڪو اسان جو بابو دنيا ڇڏي ويو آ. ان وصيت ڪئي ته منهنجو جنازو رکي ڇڏجو. پيرن جي پير جي يارهين ڪجو. هن چيو يار ڇا پي ڪيو؟ مون کي ان دعوت ڏني مان ان کان سوا مون کي ماني کائڻ ئي ڪانهي ڪا. سڀ حيران ٿي ويا ته توکي اعتبار نه ٿو اچي. وٺي ويا ڪمري ۾ دروازو کوليو ان جو جنازو پيو آ. محمد يوسف قادريء جي جنازي منهن تان چهري تان ڪپڙو هٽائي ادا ڏس اسان جو دستگير جو غلام بابو هو بابا فوت ٿي ويو آ. هاڻي مهرباني ڪر يارهين کان پوء اسان جي دل ٺرندي اسان جي ابي جو روح خوش ٿيندو. ان جوان ان يوسف قادريء جي ڪن جي ڀرسان وڃي چيو ابا دعوت به ڏني ٿئي اٿين به نٿو. دعوت به ڏني ٿئي پر اٿين به نٿو. اڃا ان جو ائين چوڻ اهو يوسف قادري اٿي ويهي رهيو آ. اٿي ويهي رهيو آ. تڪليفون سڀ ختم ٿي ويون. اٿي اهو پيرن تي ڪري پيو آ يوسف قادري. ان جي اولاد پيرن ۾ آ. اها اسان کي يتيم ٿيڻ کان بچائي. تون ڪير آن؟ ايتري مهرباني ڪئي ٿئي. ڪير آ؟ محمد يوسف به پڇڻ لڳو سائين اوهان ڪير آهيو؟ پاڻ فرمايو ابا دعوت به ڪئي ٿئي سڃاڻي به نٿو. هي لفظ وڻن ته پوء ڀيڄ دستگير جو نعرو چي ابا جنهن کي دعوت ڪئي مان اهو ئي ته تنهنجو مرشد پيرن جو پير دلبر دستگير آ. دستگير جو ڪو دل واري راڙ ڪري هٿ مٿي کڻي ڀيڄ دستگير جو نعرو. تڏهن ته عاشق فرمايو. پيرن جو پير اعليٰ. صغير آ. سبحان الله. پيرن جو پير اعليٰ، منهنجو ته دستگير آ. هر وليء کي ولايت هي، هر وليء کي ولايت ڏيڻ وارو دستگير آ. نعرو وسري ٿو وڃي نه. ائين نه دل چوئي ته مرشد جي عشق ۾ نعرو هڻ. دل چوئي ته ان نعري سان هڻ سائين ته ٻيڙو ترندو آ. ڇو جو اهو پنهنجي مرشد سان پيار آ. منهنجي مرشد فرمايو مريد سج لهڻ واري جڳهه تي هجي، مان سج اڀرڻ واري جڳهه تي هجان. مريد مشڪل اچئي سڏ ڪر، مان ڌڪ نه ڏيان ته عبدالقادر جيلاني آهيان. سبحان الله سبحان الله بيشڪ. پيرن جو پير اعليٰ، منهنجو ته دستگير آ. جيلانيء جو درد سخين کان به سخي آ. قدمن جي هيٺ آيو ٿي ولايت پڪي آ. سڏ جو جٿي ڪري ٿو مرشد اتي اچي ٿو. وٺ درد دستگيري هي، وٺ درد دستگيري، هي ولين جو امير آ. پيرن جو پير اعليٰ، منهنجو دستگير آ. پيرن جو پير اعليٰ، منهنجو دستگير آ. هٿ مٿي کڻي ڀيڄ دستگير جو نالو. قادريء جو ٻيڙو تريو ته دستگير جي يارهين جي صدقي ۾ ٻيڙو تريو. اڄ توهان به پنهنجي مرشد جي يارهين ڪئي آ، اڄ اوهان جا به ٻيڙا پار ٿي ويا. آمين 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 آمين. دستگير دستگير. هاء هاء سبحان. دستگير ڄمندي ڄام آ. هاء هاء بيشڪ. دل چوي نه ته اڃا هڪڙي ڪرامت ٻڌايان. دستگير. ڀيڄ دستگير. سبحان الله. ڪرامت هلي نه. سبحان الله. سبحان الله. بيشڪ. شاهه مزيلا جا سبحان الله. سبحان الله. پيرن جو پير دلبر دستگير 7 سالن جي عمر جا. سبحان الله. جي.